السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون۔ لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ بچ ءُ مہناز ءُ شہنازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ سورہ انبیاء چہ قرآن کریم ءِ جزانی حساب ءِ تہا ہفدہمی جز ءِ اولی سورت۔ پہ نازل بوگ ءِ جہتا چہ ہما مبارکیں سورتانیں کہ چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہجرتا پیسر نازل بوت۔ انسانانی آ وقت ءِ سلوک ءَ بچار۔ اللہ ءِ مہربانی ءَ ایمان ءِ دولت کہ کسے ءَ را نصیب بوتا، آیانی گپ ءُ بحث ءُ بیان ہم ما شما دیستگاں تو کایاں آیتانی تہا جاہ پہ جاہ۔ ادا انسانانی بے حالی ءُ تباہی ءِ انتظار ءَ چہ اندازہ جنگ بی کہ اقترب للناس حسابهم۔ اے کلیں بنی نوع انسان چہ امیر ءُ بزگ ءُ غریب ءَ بگر تا پوریاگر ءُ بادشاہ ءَ، تمام اقترب، نزدیک ءَ۔ چے نزدیک ءَ؟ تا حسابهم، آیانی حساب ءُ کتاب ءِ میعاد، یعنی آخرت، کہ حساب ءُ کتاب آخرت ءَ۔ آخرت اہتم آیانی چماں اندر ءَ، وهم في غفلة معرضون، بلے آ ہستاں بے خیالی ءِ تہا ہم ءُ انکار ءِ تہا۔ چہ اے چیز آیانا سدے ءُ سما ءَ نہیں کہ قیامت پیداگیں ءُ مارا حساب ءُ کتاب بوت۔ ءُ پدا تباہی ءِ اندازہ چہ ادا، ما يأتيهم من ذكر من ربهم محدث، ہچ پیم نبوت کہ اشانی گورا ہر چونیں آیتے ءُ بحثے ءُ بیانے کہ چہ اللہ ءِ آیتاں نوکیں بیئیتے، نوکیں حکمے فرمانے آیتے نازل ببی، إلا استمعوه، آ گوش وت دارنت آ آیتا۔ آ وحیا دلگوش ءِ سرا گوش دارنت یا ہنچو سر پہ سر گوش دارنت، بلے گوش دارنت ءُ وهم يلعبون، ءُ آ وتی لیب ءُ گوازی ءُ وتی اے بے پرواہی ءَ یلہ نہ کننت۔ یعنی آیتا گوش دارنت، بلے قبول نہ کننت، وتی دل ءِ تہا جاہ نہ دینت۔ آیانی دل ءِ تہا پہ اللہ ءِ آیت ءُ کلاماں عزت ءُ اہمیت جاہ نہ کن، ہمے نتیجہ ءَ آیانی حساب اہتا ءُ نزدیک ءَ ءُ آیانا اے سد ءُ سما نیست ءُ اے حالت ءِ تہا گرفتار انت۔ لاهية قلوبهم، ءُ چوناہا آیانی دل چہ اے کلیں معاملات ءِ تہا خالی ءُ بے پرواہ انت ءُ لیب ءُ گوازی ءُ گوں ہمے چیزاں گرفتار انت۔ آیتش کہ اشکت، وأسروا النجوى، گڑا پہ چیرکائی نشتنت ءُ حلوت ءُ شپو شپوش بنا کو، ہما کساں کہ ظالم اتنت۔ اڑے، اے واجہ و چوش گوشی، بیا یک کرا منندے، شورے صلاحے کنے ءُ اے ہبر وت ما وتا ہنچو بکنت کہ کسے پہ کسے سہی مبی۔ نوں پدا گوشتش ہمے وتی حلوت ءُ وتی پہ چیرکائی دیوان ءُ میٹنگانی تہا، هل هذا إلا بشر مثلكم۔ زانئے شما نزانیت کہ اے ہنچو انسان یک شمئے پیما۔ اے کئے انت؟ اے محمد بن عبداللہ نہ انت؟ اے عبدالمطلبی یتیمیں نماسگ نہ، بشر۔ آ بشر مثلکم، ہر لحاظ تہا شمے پیمینی۔ انچو گوشتش، ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق۔ ہر چیز شمے وڑینی، ہمے پیم 10 ماہی چکی، ہمے پیم گژن، تن، قوم، سیاہ، وارث۔ اے گڑا وقتی کہ اے پیمیں، افتأتون السحر وانتم تبصرون، ہمدک پہ چمانی وتی گندیت کہ شمے وڑیں مردمے و ہبری و گپے نوکینی آورتگ، گڑا اے آورتگیں گپ آئی یک سحرے۔ گڑا اے چمانی وت کہ چیزے گندگ آیت، گڑا ہمدا اشی سحر قبول کنیت۔ افتأتون السحر وانتم تبصرون۔ کایت و زورت ہمشی سحری ہبراں، یقین و باورش کنیت۔ و آ ہم اے نہ کہ شما نہ دیستہ و نہ زانتی، شما و زانتی۔ چہ ہما روچی کہ پیدا بوتا، تا ہما روچی کہ چکی بوتا، تا ٹیبریں نوک باہندیں ورنائی بوتا و جوانی بوتا و تنی 40 سال عمر رستا۔ هل هذا إلا بشر مثلكم؟ فرمان کن، اے حالت تہا گرفتاریں مردمانی حالت جند چیے؟ اقترب للناس حساب۔ برے تمام منوک و منکراں پہ درینا حساب و کتاب دمان و موقع آتا و سرا اوشتاتا و آیانا سد و سمائی نے۔ و اللہ وتی قانون و فیصلہ تبدیل نہ کن۔ گندے کہ دیمترا انشاءاللہ اللہ رسول جواب و گپ و فرمان چی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.